نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت۔ ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ سارے ٻولو نعرۂ حیدری۔ بآواز بلند تر صلوات۔ چاچا کوئی لمبا وقت پڑھݨا نہیں، ذاکرین دی کثرت ہے۔ پہلا لفظ ہی مصائب دا پڑھداں، لکھائے میݙے پاسے چاچا۔ ٻڈھڑا کر چھوڑا ہا سجاد کوں بھیݨ دے سوالاں۔ رو رو کے آکھیا سجاد شام اچ ہوا نہیں گھلدی۔ بسم اللہ کراں۔ میݙا امام آکھیا بھیݨ گھلدی تاں ہے، لیکن جتھاں اساں مہمان ہیں اتھ لڳدی نہیں۔ بسم اللہ کراں۔ زندان اچ ملا بابے دا سر۔ تساں میݙے پاسے ݙیکھو، مومنین آندے ویندے رہسن۔ زندان اچ ملا بابے دا سر۔ میݙی سیݨ وے بابے دا سر چاچا ہتھاں تے چایا۔ رو کے آہدی بابا اکھاں بھال، میݙو ݙیکھ نہ میں ٻڈھڑی تھی ڳئی ہاں۔ بابا میݙے سر دے وال سفید ہو ڳئن۔ آہدی بابا ہک ارمان اے، جݙاں ظالم تیکوں مریندے رہن بابا میں دھی تھی کے چھڑوایا ہا۔ بابا جݙاں میکوں مریندے رہن چھڑوایا کائنی۔ سید آہدے میݙی دھی کون چھڑاوے ہا؟ میݙی سیݨ رو کے آہدی بابا چھڑواوݨ آلے ݙو ہن، ہک دے ہتھ کٹیچ ڳئے ہن، ݙوجھے دے ہتھ ٻدھیچ ڳئے ہن۔ بسم اللہ کراں۔ اتھائیں ہک نواں مرثیہ لکھے، او سݨا کے ممبر پیارے بھراواں دے حوالے۔ ٹائم ہی نہیں لمبا پڑھݨ دا۔ میݙی سیݨ آہدی ہے بابا اتنے ارمان ہن جو تیݙی دھی برداشت نہیں کر سڳی۔ سید آہدے میݙی دھی چھوڑ اے شہر، ڄل کربلا میں تیکوں گھنݨ آیاں۔ ݙکھائے میݙے پاسے چاچا، جݙاں میݙی سیݨ آکھا نا بابا اتنے ارمان ہن میں دھی تھی کے برداشت نہ کر سڳدی۔ سید آہدے میݙی دھی چھوڑ اے شہر، ڄل کربلا میں تیکوں گھنݨ آیاں۔ اوں ویلے میݙی سیݨ چاچا رنی ہے، پیو دو ݙیکھ کے جیڑھا جواب ݙتا ہے۔ رنی ہے میݙی سیݨ، رو کے آہدی ہے تیݙے شہر اچ نہ آ سڳدی، میں معافی منگدی آں بابا، چا دھی کوں کر دعا چھوڑیں۔ ایں شہر اچ تیݙی ٻچڑی کوں چا ویڑھا ہے قضا بابا، چا دھی کوں کر دعا چھوڑیں۔ سید آہدے میݙی دھی ڄل کربلا، بابے دے سینے تے سمدے آویں، بابے دا سینہ حاضر، ڄل کربلا، بابے دے سینے تے سمے۔ جݙاں حسین سمݨ دا آکھیا، میݙی سیݨ رنی ہے، پیو دو ݙیکھ کے آہدی ہے، میں سݨیا تیݙے سینے تے تیں اصغر کوں سما چھوڑے۔ میں دھی جو ہاں ایں واسطے تیں نہیں چھوڑی میݙی جھا بابا، چا دھی کوں کر